اسلام عليڪم يا علي مدد سنگت مان آهيان اوهان جو پنهنجو سجاد مکڻي جيئن ته اڄ نديم شاهه وٽ اسان موجود آهيون ۽ ماشاء الله ان جو ننڍڙو پٽ آهي جنيد عباس وڏو فني آهي ڏسي ٿو ادا بي تو اچون ٿا ان سان اڄ ڳالهائينداسين ۽ وڊيو به ٺاهيندو ٽڪ ٽاڪ جون جهلڪيون ٻڌائيندو اسلام عليڪم جنيد خوش. ادا چئو وعليڪم سلام. وعليڪم سلام. ڇا حال احوال آ؟ سال الا. خوش آن؟ خوش. ماني کاڌي ٿي؟ ها. گهڻيون مانيون کائيندو آن؟ سؤ. سؤ گهڻيون؟ سؤ. سؤ مانيون؟ اڙي ايڏي مهانگائي آ تون سؤ ماني کائين ٿو پڻهين ڪڍي ڇڏيندوئي گهر مون. نڪردا نڪر سؤ مانيون. ادا هڪڙي اڌ کائيندو آهي انهي چيو اڌ کائيندو آهي پاپا پاپا کائين ٿو. پاپا ٿيندو. ها بسڪوٽ. اها ٿورا. اهي ٿورا. هاڻي اسان کي ٽڪ ٽاڪ جي وڊين جي جهلڪيون ٻڌايو هتي ماني ٿيندو. هل هڪڙي اڳتي کائجانء ٽڪ ٽاڪ جي وڊيو جي جهلڪي ٻڌاء ادا تون ڪهڙو ٽڪ ٽاڪ ٺاهينديس. ادا بس فقير وارو. ها فقير وارو. ها. بابا مانجي شادي نه ٿي ٿئي. ٿو ٿو. ڀاء لاء شادي تي ٿوتت نه آڻ. واه واه ٻيو هڪڙو مان تنهنجو ٻڌو آ مان وڏو مشهور ٿي وي آء پي مونکي وڻيو بدڪ وارو ڀر. ها بدڪ وارو رو رو اڙي يار ڇو ٿو روئين؟ مانجي ڀتر مري آ. اڙي منهنجو ڏاڏو مري ويو مان ايترو نه رنوم تون بدڪ کان روئين ٿو. مانجي ڀتر ته آنو لهندي چرچو ڏاڏو آنو لهندو. نه لائيندو نالو ڇيڻو لائيندو. اڙي يار مان جڏهن گهران نڪرندو آهيان نه پهريون گهر واري کي چمي ڏئي پوء نڪرندو آهيان. مان به چمي ڏيندو آهيان. تون ڇا ڪندو آهين؟ مان به چمي ڏنو اٿو جي وڃان ته پوء اهو ڀرون. ها هو ڀري ٿو چئو هي ڇا ڪرايو آ. هي ڇا ڪرايو آ. اڙي يار مان هي ڪلر هڻايو آ وارن کي. وارا ٿي ٿا ٿيا هي ته گنجو. ٻيو هو ڀريو دوست چانهه پيندين هن کي چئو. دوست چانهه پيندين. ها ها پيندم. سامهون هوٽل ته پي آ. سنگت هي هيو اسان جو ننڍڙو ماشاءالله زبردست ايڪٽر آ ۽ اسان پاڻ هن جا فين آهيون ڳالهائڻ ۾ وڏو مزو اٿس اگر وڊيو وڻيو هجي ته چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو. چينل جو نالو ٻڌايس چئو پوپٽ خان. پوپٽ خان. کي لائيڪ ڪيو. لائيڪ ڪيو. سبسڪرائب ڪيو. چئو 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 سب. سبسڪرائب ڪرو. اڄ ڪيون ٿا اهو پوپٽ خان. بٽڻ تي هڻو. اهو پوپٽ خان چينل ڪنهن جو آ. پوپٽ خان ابو جو. چينل آ. ڪنهن جو؟ ابو جو. تنهنجي ابو جو چينل آ. ها. اصل تان جو ئي چينل آ نه اهو. يا يا. يا يا. ها اوڪي thank you.